بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید ہے کہ تساں سارے خیریت نال ہوسو۔ میں ہاں تساں نا میزبان سہیل ملک، تے تساں پہ پروگرام تکنے ہو سوہنا پوٹھوار۔ تساں دو لفظ سنے ہوسن، جندر تے جندروئی۔ اج میں تساں کی جندر وی دساں تے جندروئی نال وی ملاقات کراساں، اور جندروئی کولوں پچھساں کہ جندر چلانے اچ کتنی مشکلات ہونیاں اور کیڑیاں کیڑیاں چیزاں استعمال کرنا، اور نال جیڑے لوگ اتھے آئے وے آٹا پیانے آستے، انہاں کولوں پچھساں کہ انہاں نے گھر نے کول مشیناں ہونے نے باوجود انہاں جندر کی کیاں ترجیح دتی، کیاں آئے جندر اپر آٹا پیانے آستے۔ جی ناظرین، تے اساں اس وقت آ گئے ہاں جندر نے اندر۔ اس ٹائم اے تکو کہ مکئی نے دانے پین ہونے پے اور آٹا تیار ہونا پیا۔ ماڑے نال اس وقت موجود ہے جندروئی محمد اخلاق صاحب۔ انہاں کول پچھساں کہ اس جندر کی چلانے چ کتنی مشکلات پیش اچھنیاں اور 1 من آٹا پینے چ کتنی دیر لگنی؟ اے تقریباً حساب جے آخیا کہ چاہے تے تقریباً 40 ایک سال ہونے نے، کیونکہ ساڑے بزرگ چلانے رہے، بڑے بزرگ، پھر جناب ساڑے والد صاحب بھی چلانے رہے، تے میں بھی جناب نکے ہوندے تو بھی اتھے اچھنا رہیا، لیکن لگاتار میکی بھی جڑا نا 15-20 سال لگاتار ہوئی گئے۔ بچپن تو خیر اتھے ہی رہے ہیں، اچھنے گچھنے رہے ہیں، لیکن جسلے ہور کوئی مثال طور بندہ کاروبار نے حساب وچ آخنا، اس طرح تقریباً 15-20 سال میکی بھی ہوئی گئے اتھے۔ لیکن اس ٹائم زیادہ تر اے آ کہ ٹریکٹراں آلی مشیناں عام ہوئی گئیاں۔ پہلا کسا ٹائم جناب اساں ہفتے چ کیا پتہ ایک دو دفعہ راتی وی رہی، اتنی رش ہونی سی۔ تے ہن جناب جی خاص کری نے ٹریکٹر آلی مشیناں آئیاں، انہاں نال کافی کیا بہت سارا فرق پئی گیا۔ ہن پورے ہفتے چ ایک دو دفعہ اچھنے آں، دانے ہون تے اچھنے آں، نہیں تے گھر ہی رہنے آں۔ چلو ہور منجھاں شنجھاں رکھیاں ہوئیاں، با اوہے جناب مزدوری شروع کرنے آں تے اللہ اللہ خیر صلا تے الحمدللہ گزارا چلنا پیا۔ لیکن جڑا اے سسٹم آ، اے بزرگاں جس ٹائم لایا اور تکو کہ اگر ٹریکٹر ہے، اس نے جناب اساں ڈیزل باساں تے او سٹارٹ ہوسی تے چلسی، پھر اس نے پر مزدوری ہوسی۔ لیکن اے بزرگاں نے بالکل ہتھاں نال جڑا سسٹم ہویا ہے، اس نے کوئی ڈیزل نہیں، کوئی بجلی نہیں، پانی نی گل ہی، محنت کرو جناب، اگے بن لاؤ، پانی آسی، چکی چلسی۔ ہاں جی۔ تے آٹا جڑا ہے، تساں سامنے آ، مکئی نا آٹا، کنک نا آٹا، ہر چیز نے وچ موجود ہے۔ جڑی کنک نا آٹا بازاروں تساں گھنسو، اس نے سوجی وکھرا نکتی ہوسی، اس علاوہ جناب میدہ نکتا ہوسی، اس علاوہ جناب وہ چوکر نکتا ہوسی۔ لیکن جڑا اتھے نا آٹا ہوسی، اس میں ہر چیز موجود ہوسی، کوئی میدہ نہیں نکتا ہونا، کوئی جناب بیسن، مثال طور چوکر، وہ بھی جناب اس نے وچ نہیں نکتا ہونا، ہر چیز اس میں موجود ہو۔ اچھا، اے دسو کہ جندر جدوں تساں چلانے ہو، کتنی مشکلات ہونیاں؟ اور تھوڑا جہا اساں کی اے وی دسو کہ جتھے تساں دانے بانے ہو، اس کی کیا آخنے؟ اے تھلے جڑا چلنا پیا، اس کی کیا آخنے؟ اے جڑی چیزاں ہیاں، تھوڑا جہا میکی دسو کہ جندر نی جڑی چیزاں ہیاں جنہاں نال جندر چلنا، انہاں کی کیا آخنے؟ باری باری میکی ذرا دسو تھوڑا جہا۔ اصل وچ ہر چیز نا اپنا اپنا ناں آ تے اپنا اپنا سسٹم آ۔ کہ جڑی مشکل والی گل ہی، او اگر جدوں وی بارش ہونی، پانی اچھنا تے پانی دی تھا جی او ایک چھپر جڑا ہے، اے ساڑا رڑی گیا۔ ساڑا بن جڑا ہے، او وی رڑی گیا۔ تے باقی جناب محنت کرنے آں، تے پھر اپر جناب چھپر پائی کے بن لائی کے نظام چلانے واسطے نال نال پورا سال سمجھ کے لگے رہنے۔ باقی جڑا اس کی چلانے والا سسٹم ہے، او جناب سب تو اسی اساں ناوا آخنے آں، جس میں پانی جناب پریشر بنائی تے تھلے چرخی بنانا پیا۔ تھلے چرخی لگی، اس نے جناب تقریباً 25 تو 26 پکھے، سمجھیے، جڑا پانی نا پکھیاں تے لگنا تے زور دینا تے پھر جناب چلنا۔ باقی جناب اے پرنا پوڑ ہے، اے پتھر ہے، سمجھیے۔ اس کی پوڑ کی چلانے واسطے اے سسٹم آ۔ اے جناب تھلے چرخی وچ فٹ ہویا۔ اے اس کی اساں کل آخنے آں۔ اے کل جناب بنوں نکا اپر نظر رکھنا پیا۔ سمجھ گئے؟ اے کل اپنے پورا کرایا، اس کی اساں اپنی زبان وچ تھنی آخنے آں۔ جیڑی اے اس طریقے پر ہے، اس طریقے پر۔ اے پوڑ جناب اس نے اپر فٹ ہویا۔ اے جناب اس کلے کی چلاسی، کل جناب اس پھنی کی چلاسی، پھنی جیڑی ہے اس پوڑا کی چلاسی۔ اے سسٹم اس طریقے پر۔ باقی جناب جو اے سسٹم لگایا، اس کی اساں اپنی زبان وچ پارچہ آخنے آں۔ اے دانے سکیل نال جناب اچھنے پے۔ اے میں لائی سٹی، برسات ہن دانے گرنے نہیں۔ پورا ٹچ ہونے پئی دانے جناب، اس کی جتنے ساڑی چکی کی چاہیے، اس نے مطابق اساں دتے۔ اچھا، مکی ایہہ دسو کہ پہلے زمانے چ لوک جدوں آٹا پیانے سے اچھنے سے، کیا تکنے ایک ٹائم ہونا سا کہ رش ہونی سی، باہر لوک بیٹھے ہونے سے، کوئی آنے سے اخلاق صاحب ہے، ماڑا آٹا ذرا پیہ سٹے جلدی، کوئی میں گھر گچھنا، میں فلان کرنا، ڈھمکان کرنا، کئی چیزاں ہونیاں سیاں۔ ہن او لوک نہیں رہے، ہن لوک نہیں اچھنے، لوک ہن آسانیاں در چلے گئے۔ مشین وچ ادھروں، مشین وچ آٹا بایا، ادھروں نکلی آیا۔ سو کیا سمجھنے ہو کہ اس آٹے تے اس آٹے چ کیا فرق ہونا، کتنی لذت ہونی؟ اے پہلے دسیا کہ اس آٹے وچ ہر چیز موجود ہی۔ جب مثال تو بازاری آ اور اس اپنے ساڑے گرائیں نا آیا۔ اس تو علاوہ چلو گرائیں ٹریکٹر والی مشیناں ہی ہوں، گراں چ پینیاں پیاں، اس نے چلو او میدا ہے، آ چوکر مکس ہے، لیکن اس وچ اسی فرق یہ ہے کہ یہ پتھر نہ پوڑا، یہ بالکل آرام نال چلنا، صبح پھر شام تک بھی چلسی، آٹا سڑنا نہیں ہے۔ آٹا اس طریقے پر ٹھنڈا ٹھا، جس طریقے پر دانے ٹھنڈے، اسے طریقے پر آٹا ٹھنڈا ہے۔ جیڑی مشین ہے، اس نے جناب لوہا اسی، اس نے لوہے نے ذرا بھی گچھنے، جس طریقے گرائنڈر چلنا، چھولے چھوڑنا ہونا۔ یہ کئی بندے آخنے، میں اتنا تجربہ نہیں کیتا، لیکن کئی بندے گل آخنے کہ اس نے لوہے نے ذرے بھی ہونے۔ لیکن وہ آٹا اتنا گرم ہوئی گیا، میں خود ایک دو دفعہ پیایا کہ اگر راتی پیایا جناب، تو صبح ہاتھ اس نے کیتا جناب، تو گرم اس طرح ہے۔ لیکن یہ تکی کہ ہن تساں سامنے آ، صبح کنی شام تک چلسی، آٹا ٹھنڈا ٹھار ہوسی۔ باقی رش نی گل، اس نال سہولت ہوئی گئی۔ بھاویں اگر میں لوکاں کی فری پی دیاں، ادھر وہ اچھنے واسطے تیار نہیں۔ ادھر 1000 روپیہ کتا مڑ چاہیے سن، سمجھ گئے؟ بیماری جناب بائی کھڑسی۔ لیکن ادھر اچھنے واسطے تیار نہیں ہے کہ چلو یار کوئی اچھی چیز ہے۔ مثال تو صبح چھوڑی گیا، شام نوں گھنی گیا، یا میں خود کئی دفعہ جناب انہاں بندے نے گھنی کرنا ہے۔ لیکن قدرتی گل ہے کہ بس اج کل مشینری دور آ، ہر بندے نے بس اسے پاسے خیال آ، سمجھ۔ اچھا، آخر پر اے دسو کہ جڑے خطہ پٹھوار نے جڑے لوگ تکنے پے، جڑے سنگی دوست بھرا، جڑے خطہ پٹھوار نال پیار کرنے لے لوگ ہے، او جڑے او بڑا شوق رکھنے انہاں چیزاں کی تکنے نا، کیونکہ اے چیزاں نایاب ہوئی گیاں، اے ہن اساں جے ثقافت ہی اے تقریباً ختم ہوئی چکی۔ تے تساں کہہ آنے ہو کہ جڑے لوگ جے اس ٹائم تکنے پے، کہہ آنے ہو کہ او دوبارہ لوگ انہاں جندراں نال آن، ٹھیک ہے، انہاں جندراں پر دوبارہ آٹا پیان، تاکہ ایک اساں نی ثقافت بھی زندہ رہے اور مختلف نقصانات تو بھی بچن، چیزاں بھی انہاں کی اوریجنل لبھن۔ میں تے یہی گل آخنا نا جی کہ چلو ایک، میں اپنی مزدوری خاطر نہ آنا کہ چلو ماڑے کول آن ہی آن، ماڑی مزدوری ہوسی، لیکن وہ خود سمجھن اس چیز کی کہ اس چیز، اس چیز دی فرق کتنا ہے۔ مشیناں نا آٹا پیائی تساں چیک کری کنو، اتھے نا آٹا پیائی چیک کرو، باقی جناب اگر ایک بندے کول ٹائم نہیں تو تے لادی گل ہے نا۔ لیکن اس لیے ہر چیز سہولت ہے، گڈیاں، موٹر سائیکل، ہر چیز ہے، اور رستہ بھی ہے، اگر آن آسانی طریقے نال اتھے پہنچی سکن۔ سمجھ گئے؟ تے میں تے گل آخساں کہ اگر یارو جتھے تک چلنی بھی، تے چلو نہیں خیال کرنا چاہیے کہ چلو ہور بیماریاں تو بچو، اچھا آٹا کھان، ٹھنڈا آٹا کھان، سمجھ گئے؟ اور ہر چیز جناب بہترین قسم نے۔ پھر اس نے کیا کہ آخری چا اے رہی گئی۔ اس وقت پر کم و بیش 20 تو 25 جندر ہونے سے۔ اس ٹائم اے آخری رہی۔ ہوئی سکنا ماڑے تو بعد اس کی چھٹی ہوئی گئی چاہے، یا ہوئی سکنا ماڑے تو بعد کوئی بندہ اسی ہور چلائے۔ بہرحال یہ ہے کہ اس ٹائم اس کی نہیں ہے چلانا پیا۔ چاہے جناب 100 روپے نی مزدوری بنے، چاہے جناب 500 نی بنے، تے چاہے جناب بے بے خالی موڑی چلا دے۔ سمجھے؟ بہرحال الحمدللہ، کچھ نہ کچھ آٹے لون جیسا نظام چلنا۔ جی، اساں جندر نی اندر نی صورتحال تکی کہ اندر کس کس طرح جندر چلنا۔ ہن اساں باہر تکساں کہ باہر جڑا بند بنانے، جڑا پل بنانے، او کس طرح بنانے۔ انہیں کول پچھساں، اے دسو جی کہ بند کس طرح بنانے ہو؟ تے کتنے لوگ اکٹھے ہوئے تے کس طرح بنانے ہو؟ اے بند لگا جی، اے تقریباً اساں زیادہ تر ساون بھادرے چ بارشاں عام ہونیاں۔ او جناب، اے رڑی گچھنا، پھر ساون بھادرے تو بعد اساں گراں نے سنگی دوست، رشتہ داراں کی کوئی 8-10 جاکت بلائی تے آنے آں۔ اے فیر بڑے بڑے پتھر جناب، اتھے اساں انہاں زور دے دی کٹھے کری جناب، اے فیر اساں بن لانے آں۔ اے فیر بناں نے رکاوٹ نی وجہ تو پانی ساڑا اے جیڑا کھوہ وچ جانا پیا، اے بناں نی رکاوٹ نی وجہ تو ادھر جانا پیا۔ تے باقی جیڑا ہے محنت کش آلا گل ہی، کیونکہ پہلے ہن چلو اے گڈیاں شڈیاں اتھے آ رہنیاں یا ٹریکٹر وغیرہ آ رہنے، تے پہلے تے بالکل اتھے کچھ نہیں، تھوڑی کھوتی تے اونٹھاں تو علاوہ اتھے تے کچھ نہیں اچھنا سا۔ تے ہن اس لیے ہے کہ چلو مشینری دور ہے، اگر بندہ محنت کرے یا خرچہ کرے تو ہوئی سکنا، لیکن اساں فی الحال آپوں ہی محنت کرنے آں، خرچے آلی گل گھٹ ہی کرنے آں۔ اچھا۔ تے بس سنگی دوستاں کی بلایا، رشتہ داراں کی بلایا جناب، تے بن لایا تے نظام کی چلایا۔ اچھا، میں یہ دسو کہ ایک تے اتھے جندر آ، جی۔ کچھ لوگ اچھنے ہالے وی آٹا پیانے واسطے۔ جی، جی۔ اسے نال نال میں تکیا کہ ایک سیاحتی مقام وی آ۔ جی، جی۔ لوگ اتھے پھرنے سے اچھنے؟ ویسے پہلے تے یہ ہونا سا کہ گرمیاں وچ عام بندے تے نہیں اچھنے سے، گھٹ ودھ ہی اچھنے سے۔ تے ہن اے رستہ بننے نال یا اے جناح گارڈن اے پار او کم کرنے پے، انہاں روڈاں شوڈاں بنائیاں، اس نی وجہ تو اس لے بہوں بندے اچھنے، سمجھو، ود فیملی اچھنے۔ مثال طور ادھر آئے بیٹھے کھلتے جناب، کچھ چاول وغیرہ، مرغا شرغا، کوئی شے کنی ہے جناب، ادھر پکایا، کھادا پیتا، بچے نال ہوئے۔ اس طریقے پر خاص کری تے گرمیاں نے دور وچ ادھر بہوں بندے آنے جانے۔ تساں جندر نے حوالے نال ساریاں چیزاں دسیاں اور میکی ذاتی طور پر کچھ چیزاں نا میکی علم نہیں سا، او اج تساں نال ملاقات ہوئی، تساں ڈیٹیل نال ساریاں چیزاں دسیاں تے میں وی کچھ چیزاں سمجھی سکیاں۔ تے بہت بہت شکریہ تساں نا۔ ناظرین، اے ایک نہ صرف جندر ہے بلکہ ایک خوبصورت سیاحی مقام وی ہے۔ اے بالکل تساں تکو تے اسلام آباد تو تقریباً 20، 25 کلومیٹر صرف دور ہے۔ اساں کی ہمیشہ، اساں کی ایک کوشش کرنی چاہیے کہ اساں اتھے آئیے، اساں نے جڑے خطہ پوٹھوار نے جڑے سیاحتی مقام ہے، انہاں کی اجاگر کرنے کی کوشش کریے۔ اور اتھے ہی میں انتظامیہ کی وی آکھساں کہ انتظامیہ کی چاہیے نا کہ اتھے کوئی ایسیاں سہولیات بنان تاکہ لوگ اتھے آن اور اتھے انجوائے کرن، کیونکہ لوگ باہر جانے، اس تو خوبصورت اب جگہ وی اتھے موجود ہیاں۔ اتھے انتظامیہ کی چاہیے نا کہ اس طرح دیاں سہولتاں دین تاکہ لوگ اچھی اتھے انجوائمنٹ کرن اور آ کے اس جڑی اس ثقافت دی اس کی وی تکن اور خوش ہون۔ جی، ہالے وی موجود ہیں اساں جندر اپر ہی، تے اس ٹائم اساں نے ایک بھائی آئے دانے کنی تے انہاں کول پچھنے آں کہ انہاں نے گھر نے کول وی کوئی آٹا چکی ہوسی، اس نے باوجود جندر اپر دانے کنی کیاں آئے، کیا خاصیت ہی جندر نی؟ اچھا، یہ دسو جی کہ تساں نے گھر نے کول ہی مشین ہوسی آٹا پینے نی، اس نے باوجود تساں جندر اپر آندے دانے آٹا پینے آستے، کیا خاصیت ہی؟ مسئلہ اے ہے کہ او جڑی دوئی مشین ہی نا، ٹریکٹر نال جڑی چلنی اج کل، اس نے نال آٹا جڑا او سڑی جلنا، سڑی جلنا۔ اے جڑی جندر آ نا، اس نے زیادہ تر پرانے بندے سے جڑے، او اکثر اس جندرے نا آٹا کھائی، انہاں نی طاقت موجود رہنی سی۔ اج کل نی جڑی نوجوان عوام ہی، او جڑے مشیناں نے آٹے کھائی کھائی انہاں نی طاقت اوہا جی نہیں رہی۔ اس نا اے آ کہ اس جندر نا جڑا آٹا، او سڑنا نہیں۔ اس جتنی دیر مرضی چلنی رہے، آٹا تساں گرم نہیں محسوس ہونا۔ اس نا جڑا آٹا ہوسی، او جیسے تساں نال نال چلنی رہسی، اس ٹائم وی جیسے پیا ہوسی تھیلے وچ، اس کی ہتھ نہیں لاونا۔ پاویں کافی 2، 3، 4 گھنٹے گزرنی رہن، تاں وی اس تھیلے کی ہتھ نہیں لگنا، کیاں کہ او جڑا مشین نی، او لوہے نی مشین نی، اس نے اندر سارا آٹا جلی جلنا۔ جڑا اے وا اس نے اندر پل لوا، اے دانے کی ذرا صحیح ٹھنڈ نال چلنا، اس نی وجہ تو اے پانیے پر وی چلنا، اس نی کوئی اتنی سپیڈ نہیں جس نی وجہ تو اے آٹا سڑے۔ اس نی وجہ تو اساں زیادہ چاہنے آں کہ اساں اتھوں پیائیے، جڑے ساڑے آباؤ اجداد سے، او سارے اتھوں پیانے رہے۔ مشیناں تو اج کل آئیاں، اس نی وجہ تو کہ آٹا، لوگ جڑے اج کل زیادہ آٹا اتھوں پیانے پے، اس نا نقصان اے آ کہ او سڑی جلنا۔ تے جڑا اس طرح آٹا وا، او ٹھیک آ، او طاقت وی دینا۔ تے جڑی اس نی روٹی ہے، 2، 4 گھنٹے اس نے نال پکی ٹی وی رہے، او سکنی نہیں۔ اے جندر آ جی، ٹھیک ہے، اے اس نا آٹا بہت بہترین ہونا دوئیاں چکیاں نے بنسبت، ٹھیک ہے۔ سب تو خیر مین خصوصیات اس نی یہی ہے کہ باقی تساں پیٹرول انجن اپروں یا ٹریکٹر نال جڑیاں چکیاں لگیاں ہونیاں، اس پر مکئی نا آٹا تساں پیاسو اگر تے اس نی روٹی جڑنی نہیں، روٹی نہیں بننی۔ جتنی ٹاپ کلاس نی روٹی اس نی بننی، جندرے نے آٹے نی جڑا مکئی نا ہونا، ہور کسے نال جڑا نا او بننی نہیں۔ باقی وی آٹا اس نا جڑا نا بہت اچھا ہونا۔ ٹھیک ہے، اساں شروع سے اتھوں ہی پیانے آں۔ جی ناظرین، امید ہے تساں کی پروگرام اچھا لگیا ہوسی، خوش ہوئے ہوسو، پرانیاں یاداں تازہ آئیاں ہوسن۔ اگر یہ پروگرام تساں کی چنگا لگا تے اس پروگرام کی لائک کرو، شیئر کرو تے چینل کی سبسکرائب کرو۔ اگلے پروگرام وچ ایک نئی ثقافت نال حاضر ہوساں۔ اپنے میزبان سہیل ملک کی اجازت دیو۔ اللہ سوہنے نے حوالے۔